مهانگائي کان پاڪستان جو عوام تنگ اچي چڪو آهي، مهانگائي خلاف Pakistan Peoples Party chairman Bilawal Bhutto جي قيادت ۾ 27 فيبروري تي ڪراچي کان اسلام آباد تائين لانگ مارچ ڪڍيو پيو وڃي، عمران خان جي اي ٽي ايم مشين ڪڻڪ جيان يوريا ڀاڻ به اسپلنگ ڪري رهي آهي، پيپلز پارٽي مخالفن سان اليڪشن به ڪندي، اهڙن خيالن جو اظهار پيپلز پارٽيء جي صوبائي وزير محمد اسماعيل راهو ميرپور بٺوري جي راج انڊسٽريء ۾ شهيد فاضل راهو جي ورسيء جون دعوتون ڏيڻ دوران ميڊيا سان ڳالهائيندي ڪيو. ان موقعي تي هن چيو ته مهانگائي جي سوناميء مان پاڪستان جو عوام تنگ اچي چڪو آهي، پاڪستان ۾ گذريل سال 36 لک ٽن ڪڻڪ امپورٽ ڪئي وئي، جنهن مان 50 لک ٽن پشاور ۾ لٿي، جيڪا افغانستان سمگلنگ ٿي وئي، پاڪستان ۾ ٻه لک 70 ٽن ڪڻڪ پيدا ٿي اها به افغانستان سمگلنگ ڪئي وئي تڏهن ته اسان چئون ٿا عمران خان جا ڪرتا ڌرتا اي ٽي ايم مشين ويٺا آهن جيڪي ڪڻڪ جيان يوريا ڀاڻ به اسملگلنگ ڪري پاڪستان ۾ ڪڻڪ وانگر يوريا ڀاڻ جو بحران پيدا ڪرڻ چاهين ٿا ڀاڻ به سملنگ ٿي رهيو آهي، زراعت کي تباهه ڪرڻ جي سازش آهي، سنڌ حڪومت کي جتي يوريا ڀاڻ جي اسٽاڪ جي خبر پئي ٿي اتي ذخيرو ڪندڙن خلاف ڪارروائي ٿئي ٿي. هن چيو ته 27 فيبروري تي مهانگائي خلاف پيپلز پارٽي جو چيئرمين بلاول ڀٽو جي قيادت ۾ ڪراچي مزار قائد کان اسلام آباد تائين لانگ مارچ ڪڍيو پيو وڃي انشاء الله ان سليڪٽيڊ وزيراعظم کي گهر ڀيڙو ڪيو ويندو. ان موقعي تي تعلقي صدر رميز راجا، وڏيرو سجاد علي شورو، آشا رام ڪوهستاني، ڊاڪٽر محبوب خواجه، علي خواجه، زوهيب علي خواجه، اياز علي سوهو، رفيق راهو ۽ ٻيا ساڻس گڏ هئا.